اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. کافی عرصہ تو بعد اس بارگاہ وچ حاضری دا موقع ملیا. قبلہ حضور خواجہ سلیمان قمر صاحب اپنے حکم دیتا اور بندہ نہ چیز حاضر ہے. چند منٹاں دی حاضری, دو کلام پیش کرنے نے حضوراں دے حکم دے مطابق جو حکم دیتا گیا. دعا گو اللہ میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے. ایک واری آقا دی بارگاہ وچ بلند آواز نال درود پاک دا نذرانہ پیش کرو سارے دوست. صلی اللہ علیہ کا یا یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. بہت بڑا جمع غفیر ہے عاشقاں دا, کری محبت نال درود پاک سارے دوست پڑھو. صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. دو جہاں میں غم کے ماروں کا سہارا آپ ہیں. دو جہاں میں غم کے ماروں کا سہارا آپ ہیں. کیا کہنے دو جہاں کے مارو کہیے ذرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پھر کہہ دو سبحان اللہ کہہ دو سبحان اللہ. واہ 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 حضور حسن پیش کر رہا ہوں جس نے دیکھا آپ کو وہ دیکھتا ہی رہ گیا. جس نے دیکھا وہ دیکھتا ہی رہ گیا. یہ حسن حسن خالق کا حسین حسین حسن خالق کا حسین ایسا نظارہ جس نے دیکھا آپ کو وہ دیکھتا ہی رہ گیا. خالق کا حسین حسین ہاں حسین خالق کا حسین حسین ایسا نظارہ
ہاتھ لہرا کر کہہ دے آپ ہیں. اس نے خالق کا ایسا در تمہارا چھوڑ کر یا رسول اللہ صدقے تمہارا چھوڑ کر جائیں تو ہم جائیں کہاں. در تمہارا چھوڑ کر واہ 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 در تمہارا چھوڑ کر ہم گداؤں کا فقط فقط آقا گزارا آپ ہیں. ہم گداؤں کا فقط فقط آقا گزارا شیر سننا ہے. جڑا بندہ حسن سن کے سبحان اللہ نہ کہے کدو بولے گا؟ ایک بار ہاتھ اونچا کر کے آخو سبحان اللہ. چہرہ سرکار دیکھا چہرہ سرکار قرآن ہر کیسی بار سچ یہی قرآن سچ یہی قرآن ہر کیسی بار سچ یہی قرآن کا جیتے رہو سچ یہی قرآن کا قرآن کا ہر ایک سپارہ آپ ہے جو قبلہ نے حکم دیتا میں آخری کلام پیش کر رہے ہیں خواجہ فرید کو اٹھن والی سرکار سبحان اللہ ہائے کہ تیر نے سیوار چھڑ جا گیا سپہلی وہ نظر مریض کے ہیں وہ ایک پل بھی حل جو تیری زلف دے پیچن پیچیا جیسا ایک قدم چلنے جو گے وہ سردار سردار جو گزری نال ساڈے وہ کتے خبر کھلے دلڑی پہلے چل رہے
ਚੱਲ ਲੁੱਟੀ ਤੋਂ ਯਾਰ ਸਜਣ ਤੋਂ ਯਾਰ ਸਜਣ ਲੁੱਟੀ ਤੋਂ ਯਾਰ ਯਾਰ ਸਜਣ ਕਦੀ ਮੋੜ ਮੁਹਾਰਾ ਤੀਆਂ ਵਦਨਿਓ ਯਾਰ ਸਜਣਿਓ ਹੋ ਦਿਲਣੀ ਲੁੱਟੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਫਰੀਦ ਕੋਟ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਵਾਲੀ ਸਾਡੇ ਨਾਲ ਵਾਲੀ ਸਾਡੇ ਹਜ਼ੂਰ ਹਜ਼ੂਰ ਕਿ ਮੀਮ ਵੀ ਤੂੰ ਮੈਡਮ ਆਹੀ ਵੀ ਤੂੰ ਸਾਈਆਂ ਦੇ ਦਰਦ ਬੈਠਾ ਹੱਥ ਉੱਚਾ ਕਰਕੇ ਆਖਿਆ ਸੁਹਾਨ ਅੱਲਾ ਸੁਹਾਨ ਅੱਲਾ ਸੁਹਾਨ ਅੱਲਾ ਮੀਮ ਵੀ ਦੋ ਮੈਡਮ ਆਹੀ ਤੂੰ ਮੀਮ ਵੀ ਤੂੰ ਮੈਡਮ ਆਹੀ ਵੀ ਤੂੰ ਮੀਮ ਛੇੜ ਨਾ ਮੱਛੀਆਂ ਮੇਰੀਆਂ ਭਾਰ ਤੇਰੇ ਆਣ ਖਲੋ ਸਯੋ ਖਸਿਆਣ ਸਕੇੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਦੁੱਧਾਂ ਵਾਲੀਆਂ ਖੂਫੀਆਂ ਹੀ ਦੁਵੇਲ ਸਾਈਆਂ ਧੂੜ ਨਾ ਲਾ ਇਹਨਾਂ ਲੜੀਆਂ ਸੇ ਗੁਲਾਮ ਫਰੀਦਾ ਉਹ ਚੰਗੀਆਂ ਨੇ ਉਹ ਤੂੰ ਤਾਂ ਹੱਥ ਵੀ ਫਿਰੇ ਸੇ ਜਿਹੜੀਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਕਿ ਕਦੀ ਜਾਵੀ ਮੈਨੂੰ ਲਹਵੇਂ ਪਰਦੇਸ ਬਣਾ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਨਾਰਾਏ ਗੌਸੀਆ ਮੀਲਾ ਦੇ ਮੁਸਤਫਾ ਮੁਸਤਫਾ ਮੀਲਾ ਦੇ ਮੁਸਤਫਾ ਮੁਸਤਫਾ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਨਾਰਾਏ ਗੌਸੀਆ ਬਹੁਤ ਅੱਛਾ ਪਰੇਡ ਕਰ ਰਹੇ ਹੋ ਹੋਰ ਮੁਹੱਬਤ ਕਰ ਦੋ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਉੱਚੀ ਆਖੋ ਸੁਹਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ੂਰ ਆਖਰੀ ਸ਼ਬਦ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਤੇਰੀ ਰੋਹੀ ਦੇ ਕੰਨੜੇ ਬੇੜੀਆਂ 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 ਹੋ ਮੈਂ ਮਾਫ ਕਰੀ ਹੋ ਗੱਲਾ ਮੇਰੀਆਂ ਬੇ ਵਤਨ ਹੋ ਦਿਲ
کہہ دیو سبحان اللہ.